کوئی مسئلہ ہی کائنی عامر بھائی، ہݨے بھیج ݙینے آپاں۔ تساں کال کٹو بس، میں ہݨے بھیجیندا پیاں پیسے۔ چلے ڳئے پیسے عامر۔ محسن بھائی پیسے بھیجیندا پیا ہے۔ ہاں جی، آئے تے کہیں۔ واہ بھائی واہ۔ اوکوں آپاں آکھیا اساں کھاد چاوݨی ہے، ٹھیک ہے، جو آپاں مچھی کھاݨی ہے۔ 10,000 مچھی۔ اوئے سیخ آلی، چل اٹھی۔ ٹھیک۔ ہاں، مچھی نال کھا۔ کجھ دن بعد۔ اڳلے پاسوں۔ یار، او محسن پیساں دے ناں تے یار، اوکوں پیسے ݙیوݨے، کیڑھا آپاں گھدے ہاسے کھاد نہ گھن تے مچھی کھا آیا سے۔ ہاں۔ اوکوں ݙیوݨا یار پیسے۔ چلو، جیڑھا میݙا بل بݨدے، توں ول ٻاہر لا تے ݙیویں۔ چلو ݙے محسن کوں ݙیوں یار۔ توں تے ݙے 5000 ہے۔ ٹھیک ہے۔ اے میرے کوں کھڑ۔ ہاں میرے بھائی۔ کیا روک ݙتے؟ میں انہاں کولوں روزانہ پیسے منگدا ہاں، پیسے ݙیندے نہیں، ہݨ پیسے چائی ٻیٹھا ہے۔ روک ݙے۔ محسن بھائی the phone. السلام علیکم محسن بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہی وے؟ شکر ہے، توں سݨا، طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں، جی ہاں، بقایا تہاݙا ودھا ہئی میرے کول۔ حالی یار کائنی، میں تے کݙوں ݙیواں، حالی میرے کول کائنی، اوں ڄاݨے گھدا میں کھاد چا آیا، حالی میرے کول کائنی۔ پیسے منگدے۔ ہݨ میں کیا کروں، ݙیوں نا؟ جگری دوست ہے۔ نی ݙیوݨے، چھوڑ، کوئی میں چکر ݙتے رکھسی، کوئی 1 روپیہ نی ݙیوݨے۔ جیڑھے آپ منگوں، آپ کوں ݙے ݙیندے۔ یار، کائنی نا، ہݨ اوکوں کݙوں ݙیواں؟ میرے کول لڳ ڳیا تیرے سامݨے کھا، ہݨ میرے کول 1 روپیہ کائنی، کوئی ݙیوݨا نی، میں کیتی رکھسی، ہݨ ایندا فون نی چاوݨا۔ السلام علیکم دوستو، اے ویڈیو تہاݙے کیتے تہوں ڳالھوں بݨے کہ ایہو سویں مطلبی دوستاں کولوں دور رہو تے ساݙے مزید ایہو سویں ویڈیو ݙیکھݨ کیتے ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ Love you.